سجاول، ڪنڌڪوٽ کان نڪتل محبتي سنڌ بيداري مارچ جو قافلو قومي عوامي تحريڪ جي سربراهه اياز لطيف پليجو جي اڳواڻي ۾ سجاول پهتو. سجاول باء پاس تي سجاول جي سياسي سماجي اڳواڻن شهرين طرفان مارچ جي شاندار آجياڻي ڪئي وئي جتان قافلو شهرين مان پيدل مارچ ڪري پبلڪ پارڪ تائين پهتو جتي قومي عوامي تحريڪ جي سربراهه اياز لطيف پليجو خطاب ڪيو ۽ ميڊيا سان ڳالهائيندي چيو ته سنڌ جو شعور تبديل ٿي پيو آهي، ڪنڌڪوٽ کان سنڌ جون نياڻيون غيرتمند پٽ ڌرتي جي مالڪي لاء نڪتا آهن ۽ سڀاڻي هي محبتي سنڌ بيداري مارچ ڪراچي جي رستن سمنڊن جي ڇولين جيان پيچندو. سنڌ خلاف سموري سرمايه سازشن کي رد ڪندي هن چيو ته اڄ جي تعليم تباهه آهي، شهري گٽر جو پاڻي پيئن پيا، شهر گندگي جي ور چڙهيل آهي، هاڻي اسان کي پنهنجي تقدير بدلائڻ لاء وک وڌائڻي پوندي. ٻيء صورت ۾ اسان جو آئيندي جو نسل اسان کي معاف نه ڪندو. هن وڌيڪ چيو ته اڄ اسان جا ٻيٽ کسيا ويا آهن، سڀاڻي ضلع شهر کسيا ويندا. رپورٽ، راز پٺاڻ، شاهين نيوز، سجاول. هي ٺٽا، هي عمرڪوٽ، هي بٺورا، هي دڙا، هي چوهڙ، هي جاتيون، هي ڇا آهي؟ ڪيئن رهيا پيا آهيو؟ ويٺا هوٽل تي چانهه پيئون پاڻ، من لڳا پيا آهيون. گٽر وارو پاڻي ويٺا پيو. جڳ ۾ جيڪو چون ٿا نه هوٽل تي ابا پاڻي کڻي اچ، اهو گٽر وارو آهي. جيڪا چانهه پيو پيا، ان چانهه ۾ گٽر وارو پاڻي آهي. جيڪي مرچ جيڪي مرچ ڪٽي ملنو ٿا ٻوڙ ۾، اهي سرن جو چورو مليل آهي. چانور جيڪي سبتاسي ڪري کائو پيا، اهي پالش ٿيل آهن، ايري آهن. پيٽرول آهي جيڪو توهان کي ليٽر ۾ ڏهه پوائنٽون آهن اتي اٺ پوائنٽون ست پوائنٽون ملن ٿيون ٽي پوائنٽون اڏامي ٿيون وڃن. بجلي جي لوڊ شيڊنگ اٿو. سجاول هيڊ ڪوارٽر آهي هتي ڪا يونيورسٽي آهي؟ ڪجهه ڪونهي. سجاول ۾ يونيورسٽي ڪانهي. لاڙڪاڻي ۾ يونيورسٽي آهي انڌي منڊي چانڊڪا ٺاهي اٿن مڙئي ائين خيرپور نوابشاهه حيدرآباد ۾ چار پنج يونيورسٽيون آهن. سجاول ۽ ٺٽي ۾ يونيورسٽي ڪانهي. يا ته ائين هجي جو توهين چئو ته بابا M N A M P A اسان جيڪي چونڊيا ويچارا اهي اقتدار جي پارٽي ۾ ڪونهن اسان ٻي پارٽي وارا چونڊي ڇڏيا انهن وٽ حڪومت ڪانهي اسان 20 سالن کان ٻي ويهن سالن کان جنهن پارٽي جا M N A M P A چونڊيو ٿا اهو ئي ته اقتدار ۾ آهي جنهن پارٽي جا توهان M N A M P A senator ناظم چونڊيو ٿا ان پارٽي وٽ ته گورنمينٽ آهي. ڪا شيء ڪانه اٿو ويٺا آهيو مزي سان.